مزن وزیر شہباز شریف ءَ اسلاموفوبیا ءِ ہلاف میان استمانی روچ ءَ وتی کلوہ ءَ مذہبی رواداری ءُ بین المذاہب ہم آہنگی دیمروی ءِ سرا ہم زور داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، اے روچ تیوگیں دنیا ءِ مسلماناں درپیش چیلنجانی یات دہانی ءُ بین الاقوام برادری ءَ اے جیڑہ ءِ ہلاسی ءِ واہش ءِ عکاسی کاں۔ شہباز شریف ءَ گوشتگ، اسلاموفوبیا ءِ ہترناک لہر ءِ ہلاسی ءِ واستہ گیش گامگیج زورگ ہژدری ایں۔ کراچی ناشرکار ءِ گرودار آمدگس ءَ ایئرپورٹ ءَ وت کش ارش تراک کیس ءِ ملزماں مسمات گل ءِ سئے درخواست ضمانت ءِ سرا دلائل سرجم بوگ ءَ پد فیصلہ محفوظ کتگ۔ کراچی ناشرکار ءِ گرودار آمدگس ءَ درخواست گوشدارگ ءِ نیام ءَ پراسیکیوشن ءَ گوشتگ کہ ملزماں گل ءِ سئے سرا تراک ءِ سہولت کاری ءِ بہتامی، ملزماں وت کش ارشکار شاہ فہد، شریک ملزم جاوید ءِ لوگ ءَ سر کنگ ءَ کمک کتگ۔ لاہور ءِ برکی روڈ ءِ نزیک ءَ سی ٹی ڈی ءُ ناشرکارانی نیام ءَ ترندیں تیرگواری بوتگ۔ دو نیمگی تیرگواری ءَ کالعدم تنظیم ءِ وت کش ارشکار دزگیر، جبکہ آئی ءِ ساتھی ٹپی جاور ءَ فرار بوتگ۔ ناشرکار ءَ چہ وت کش جیکٹ، سیفٹی فیوز، وائر، بارودی مواد برآمد کنگ بیتگ۔ وت کش ارشکار ءِ سیادی بلوچستان ءَ چہ ایں ءُ آئی ءِ پجار حافظ شمس ءِ نام ءَ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ حاجی علی مدد جتک ءِ گوشگ بوتگ کہ رمضان ءَ ہم سحری ءُ افطار ءِ وہد ءَ سریاب ءَ گیس ءُ لین بیگواہ ایں۔ دے محکمانی جی ایم اسمبلی ءَ توار کنان ءَ پسو لوٹ کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ تیوگیں شہر ءَ گیس ءُ لین ءِ جاور حال ہمے وڑ ءَ اَنت، مہلوک پریشان اِنت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ڈپٹی اسپیکر غزالہ گولہ ءِ سروکی ءَ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ رکن زابد ریکی ءَ وتی ضلع ماشکیل ءِ راہداری ءِ بابت ءَ گپ کنان ءَ گوشتگ، ماشکیل ءِ مہلوک ءِ سرا رحم کنگ بہ بیت، راہداری پچ کنگ بہ بیت۔ ایشی ءِ سرا وزیر ہزانہ میر شعیب نوشیروانی ءَ پسو دیان ءَ گوشتگ، چیمبر ءَ اے جیڑہانی باہمی حل کشگی اِنت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ اصغر ترین ءَ گوشتگ کہ صوبہ ءَ غیر قانونی ہرچ ءُ درچ ءِ سبب فنڈ ضائع باں۔ ایشی ءِ سرا سردار عبدالرحمان کھیتران ءَ گوشتگ، سر وزیر سرفراز بگٹی وتی مرضی ءِ ردا وتی پسند ءِ مردماں فنڈ بہر ءُ بانگ کاں، بجٹ وتی مرضی ءَ ہرچ کاں۔ سردار عبدالرحمان کھیتران ءَ گوشتگ کہ وزیر اعلی ءَ تیوگیں صوبہ ءِ وزیر اعلی بیگ لوٹی۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ مولانا ہدایت الرحمان ءِ نیمگ ءَ چہ قرارداد پیش کنگ بیتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ٹرالر مافیا ءِ نیمگ ءَ چہ زری ماہیگ ءِ نسل کشی کنگ ءِ سبب ءَ دمگی دریاورد اثرمند باں۔ صوبائی حکومت جان سلامتی کارڈ ءُ کسان کارڈ ءِ وڑا دریاوردانی واستہ ہم ماہیگیر کارڈ شنگ بکاں۔ مولانا ہدایت الرحمان ءِ پیش کتگیں قرارداد ایوان ءَ متفقہ وڑا منظور کنگ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسک مولانا ہدایت الرحمان ءِ نیمگ ءَ چہ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ توجہ دلاؤ نوٹس پیش کنگ بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ وزیر برائے محکمہ فشریز ءَ دلگوش کنگ لوٹاں کہ حکومت ءِ نیمگ ءَ چہ گوادر ءَ فشری ٹریننگ سینٹر ءِ سرا گوستگیں بازیں سال ءَ چہ کار برجاہ ایں۔ حکومت تفصیل بہ دنت ءُ فشریز سینٹر گوادر ءَ سرجم ءَ فعال کنگ ءِ واستہ چی گام کنگ بیتگ۔ وزیر برائے محکمہ فشریز ءِ عدم موجودگی ءِ سبب ءَ مولانا ہدایت الرحمان ءِ توجہ دلاؤ نوٹس آیوکیں دیوان داں معطل دارگ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ بلوچستان صوبائی اسمبلی ءِ باسک ڈاکٹر محمد نواز کبزئی ءِ نیمگ ءَ چہ قرارداد پیش کنگ بیتگ کہ پاکستان میڈیکل اینڈ ڈینٹل کونسل، PMDC ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءُ پیسریگیں فاٹا ءِ ہلاس بوتگیں ضلعانی میڈیکل سیٹ ءِ کوٹہ 333 ءَ چہ کم کنان ءَ 194 کنگ بوتگ، ہما کہ باز غیر منصفانہ فیصلہ ایں۔ ءُ PMDC ءِ اے فیصلہ بلوچستان ءَ ہوار پیسریگیں فاٹا ءِ ضلع ءِ ورناہاں گوں ناانصافی ءُ تعلیم دژمنی ءِ مترادف ایں۔ PMDC ءِ فیصلہ ءَ چہ بلوچستان ءِ ورنا احساس محرومی دیگ ءَ۔ بلوچستان اسمبلی ءِ سیشن ءَ اصغر ترین ءَ کیسکو ءِ درگت ءَ گپ کنان ءَ گوشتگ، کیسکو یک مزنیں جیڑہ جوڑ بوتگ، کیسکو ءِ چیف اسمبلی ءَ لوڈ کنگ بہ بیت۔ عوام آپ ءِ واستہ تلوسگ ءَ، جبکہ گیس ءِ لوڈ شیڈنگ ءِ بابت ءَ فرح عظیم شاہ ءَ گوشتگ کہ غیر اعلانیہ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ بازیں دردناکیں ویل پیش آہگ ءَ انت۔ کوئٹہ ءَ چہ ملک ءِ تہا روکی ٹرین سروس غیر معینہ مدت داں معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا کوئٹہ ءَ چہ ملک ءِ تہا روکی ٹرین سروس ءِ معطلی مروچی چارمی روچی بندے، جبکہ ضلع کچھی ءَ ریلوے ٹریک ءِ مرمت سیکیورٹی کلیئرنس ءَ پد بیت۔ خضدار ءِ دمگ سٹی ٹاؤن ایریا ءَ ناشناسیں مردماں پانے کیبن ءِ نندوکیں مردم ءِ سرا تیرگواری کتگ ءُ تتکگاں۔ لاش ءُ سول اسپتال ءَ سر کنگ بیتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار محمد عامر ولد میر محمد قوم بلوچ ءِ نام ءَ چہ بیتگ۔ پولیس ءَ ویل ءِ گیشیں پٹ ءُ پول بنا کتگ۔ شنگکاری ءِ صوبائی مشیر بیرسٹر سیف ءَ گوشتگ، جعلی بنجاہی حکومت خیبر پختونخوا ءُ بلوچستان ناشرکاری ءَ سنجیدہ نہ زورگ ءَ۔ سرکار ءِ سرا ایراد گران ءَ بیرسٹر سیف ءَ گوشتگ کہ ملک ءَ ناشرکاری آماچ ایں ءُ سرکار ایشی ءِ سرا ہچ وڑیں توجہ دیگ ءَ نہ ایں۔ ناشرکاری ءِ ذمہ وار افغانستان ءَ گوشی، بلے سفارتکاری سطح ءَ گپ نہ کن۔ افغانستان ءَ گوں مذاکرات ءِ واستہ دیم داتگیں مئے ٹی او آرز ہم تنیگت ءَ ہچ پسہ نہ رستگ۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ جعفر ایکسپریس ءِ سرا بیوکیں بزدلانہ ءُ ناشرکاری ارش ترندیں لبزاں ایر جتگ۔ درستیں ملکانی سرا زور داتگ کہ میان استمانی قانون ءُ سلامتی کونسل ءِ قرارداد ءِ ردا حکومت پاکستان ءِ کمک بہ کناں۔ یک بیان ءَ سلامتی کونسل ءِ اراکین ءَ گوشتگ کہ آ اثرمندیں کہول، پاکستانی حکومت ءُ مہلوک ءَ چہ دلی ہمدردی، ٹپیانی زوت صحتیابی ءِ واستہ دعا کن انت۔ اسلام آباد ءَ دانش یونیورسٹی ءِ بنشت ایر کنگ ءِ مراگش ءَ بنجاہی وزیر احسن اقبال ءَ وتی تران ءَ گوشتگ کہ ورناہ دانش یونیورسٹی ءَ چہ فائدگ چست کناں، اے یک جوانیں یونیورسٹی یے بی۔ محمد شہباز شریف ءَ دانش یونیورسٹی ءِ ماڈل پیش کتا۔ احسن اقبال ءَ گوشتگ، نیزگاریں چک ہم وانگ ءُ زانگ ءِ آسراتی دیگ بی، پاکستان ءِ اکنامی جوڑ کنیں۔ احسن اقبال ءَ گوشتگ، دانش اسکول ءِ سرا اے تنقید کنگ بوتا، اے منصوبہ 190 ملین پاؤنڈ ءِ زر ءَ چہ جوڑ کنگ بیتا۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، I am F ءَ چہ مذاکرات ءَ بازیں پیش رفت بیتگاں۔ I am F ءَ وتی بیان ءَ اے گپ تسلیم کتا کہ I am F programme ءِ سرا عمل درآمد باز گہتریں وڑاں بیتا۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، آیوکیں ہفتگاں شریں آسر گندگ باں۔ پاکستان الیکٹرانک میڈیا ریگولیٹری اتھارٹی ءَ مالی کرپشن ءُ وتی پوزیشن ءِ ناجائز کارمرز کنگ ءِ سرا دو ملازمین برطرف کتگ۔ ملازمین ءِ ہلاپ یک شہری شاہد اقبال ءَ شکایت درج کنائینتگ کہ ملازمین ءَ وزارت خارجہ ءَ نوکری دیگ ءِ واستہ زر زرتگ۔ برطرف ملازمین ءَ قاسم عباس پیسریگیں ڈپٹی ڈائریکٹر پیمرا ریجنل آفس گوجرانوالہ ءُ مجاہد عباس پیسریگیں جونیئر اسسٹنٹ پیمرا ریجنل آفس ملتان بوتا۔ پیمرا ءِ ردا دوئیں ملازمین ءَ ادارہ ءِ ہلاپ سوشل میڈیا ءِ سرا پروپیگنڈا ہم کتا۔ گلگت بلتستان نایاب چار برفانی تیندویانی ہوری ءِ موجودگی ءَ درستاں اجکہ مان کتا۔ سینٹرل قراقرم نیشنل پارک انتظامیہ ءِ نیمگ ءَ چہ تیندویانی ویڈیو شنگ کنگ بیتا۔ ویڈیو ءِ تہا گندگ بیت کہ سینٹرل قراقرم نیشنل پارک انتظامیہ ءَ اے رنگیں حیاتیاتی تنوع ءُ ماحولیاتی صحت ءِ واستہ وش آئند قرار داتگ۔ گوشتگ اے جانور چیری ءَ زند گوازیناں، اے وڑ ایشانی پدر بوگ اجکہ ءِ گپے۔